السلام علیکم۔ امید کریساں کہ میݙے سارے بھیݨ بھرا ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک تہاکوں ہسدا تے وسدا رکھے تے اللہ پاک تہاکوں لوڑ دی تھوڑ نہ ݙیوے تے اللہ پاک تہاکوں ہر قدم تے کامیابیاں ݙیوے۔ تے تساں ݙیہدے پئے ہو شوکت، جیڑھا سمے کہ تہاکوں میں ݙوہڑے، ماہیے، شعر سݨیندا ہونداں۔ تے میݙی ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے میݙے بھراؤ، بھئی میݙے اپݨے علاقے والیاں دی ڳالھ ہے، بھئی مینوں سپورٹ کرن تاں یقین من گھن اتنا ٹائم کونی لڳݨا۔ تے میݙی ویڈیو کوں تساں لائک we کریندے ہو، کمنٹ وی کریندے ہو تے ویڈیو کوں شیئر کونے کریندے، کیونکہ ویڈیو کوں شیئر کریسو تاں میݙا کائیں نہ کوئی سمے کجھ بݨ ویسی۔ کیونکہ ویڈیو شیئر کرݨے تہاݙا کجھ نہیں تھیوݨا تے میݙا ٻہوں کجھ تھی ویسی یار۔ ویڈیو کوں مہربانی کیتی کرو، ویڈیو کوں شیئر کیتا کرو یار۔ تے ویڈیو میں یقین من گھنو میں بڑی اوکھی بݨیناں ویڈیو، کیونکہ میں کم شم وی کرݨے ہوندن، کم میݙے ڈھڳ ہوندن، کیونکہ سودے جوڳے پیسے تاں میں لازمی کماوݨے ہوندن۔ تے تساں سپورٹ کریسو تاں میں انشاءاللہ اللہ پاک میکوں کامیابیاں ݙیسی۔ تے میں وت وی آکھساں بھئی میݙے اپݨے علاقے والے پٹھان برادری، جٹ برادری جیڑھے ہن سمے کہ سارے لوکل ہن۔ تاں میں آکھساں کیونکہ میݙے اپݨے قوم والیں دی وی میں آکھساں، جیڑھے میݙے اپݨے قوم ہی ہن، میں انہاں واسطے آکھساں کہ لا یار میݙی ویڈیو نوں سپورٹ کرو یار، کیونکہ میݙی ویڈیو کوں شیئر جتنا کریسو اتنا میݙا فائدہ تھیسی۔ تے مہربانی کیتی کرو یار، ویڈیو کوں شیئر لازمی کرݨا ہے۔